كاب سراي وليدا إلهم مالي وي حاريدا مقتال محشطة كابو كله جزاء ولا وي بدو زي ترف زنبرت ودي نخلي بزي توز نبرت زبل تولد كويبانا هارك زي ساحن تعباي سويت زي أب على نقل النيرناس قدم 15 عمت مسابقة تفاريحة كاكال كل توليدان نسون قال أنستوتي نبر نيرو هلا 15 عمت جن بقال مستراخو تلاليهم قال عوريد واي والكن كحارسة حقو سكني ليه ماريت واي أزيز حقوس وهن ديتا وهاو يا سكيمة وا حتى كم تبلا عباين دقل دك خنري خن عبايز بلوك يا وليدات الكن سلام تايتو الكونس هذا كل بدينا برنا تخنشلا نعزي لا زيت بنا تخلي قد ما 15 عمت زغحفه سبا يستمري ساعه وقت ولدي لنا وا انتن ولادي ديكون كن والكن اندي ولادي امصيات الكن بر نفس قتيلا دمسيا كابتي يكون قاس نساس تغاغي الله حراي مسي الله ها انسخن كن كوم وقت لا يغبك ندو كلا تسقبل ايه لرغيمي شنتا يكونت الناس يجي وا منساس زخبران عازغون ولا دا وليدا ما معل تزاريب كنمريله مشات مسكون انت لنا ودقشي نعاسكي حماده تزاريب انت بتاع حما ابات نفس تلي كنت نصح حيلينس زيلا ساينس صحن ماليش خاين صدقن مالي ناتنا حزبكو يقرا خبلي لغيركو شمتيتو كايز غيد بقى يترفني بلني يقريتا قد يقرز بحالك ينبرنكو يجلك مو يقرين مالد كدفرك ايدلين بر حد حساوي خاكو يزبلك يقرا دا اكبر الليل مبر شمتيتو كاز غيد تولد كوي يقرا تايلكو ينا صرف ذات وا صاركان غيركم بايتو سرنا حزبنا حساوي بزيك العالم منو كوسنا حساوي طاقاسنا حساوي منالبات ما بقدام زلو زغيروانو انا نعم فرديات ام حدارنا حساوي دياقنا حساوي مرغيتانا لقلق مرغيتا ما اقدفو قنيبتي مهر صنيحو ازيا سبيت خاطع غرغر تخينا عرات سرسر كم تبل تغبر زي انكا زي انكا مقنينت زمهر زي ابعد صعالو خمت ماهركم ريوم زم كلهم صعالو نولادنا خعبي خيترفه نقولعنا يمزحت ايتي صلوهم أديخات حرمك كارو خمزي تبلك كارو خبلوخا خلو هو أيتو تطلقوهم مريروهم بزيحوهم زمن مس بصحهم يماكم مسيحهم سبعو مسالات بحالون زقبروا ود سب بهايمانت كمزي جزاء كمزي سلز فلتو بحق خنطلطل وزغال وزي ناتنا حزبكو حق يفلت سيما فرق ما يفلتني كيا حنت هلا سكير واي صغير بيب يبل لا عطايلو سكير يغي نجحنت نفسه مالي ترافيك قطعوه ترافيك بمشكلة غيروسي كاسكو سلازي بالكايل قطعوه حبشا سلازغون قصلي مري نقطعني زغير ندحنت كا كوي فزاقل كارسخا خيتسبر ماكينا مسارت كا تقيچو بزي زبل مالك سيما فرس انت كايلهم بيل غيرهم نزبل سنه سرعات غير كازي تخيد حق زي لمدب عدو حصر قسقيسونا يسب موساد طعيت غرات انتريب تعدي اب قطر زلو حزبي حوتي لا يخيد طعيب عراي انتريب فاساري مو يخيد اتم سبات نحنا زي ابصرونا عندنا عبينا تبو نيرنا جردين نيرنا نتتباس ليتي ما اسغيرو مقرصو نيرو አራንሺ ገለመለ መስመጸኸ ሓደርጉም ሰባይ ነይሩ ከብቲ ሰደል ነይር ለይትለ ዋይ እዚ بعدنا ዓዱ ክንደሎ ማለት እዚ ክተርፍ ዝግቦ ኻባናይ ባቂ ክፋአትና እዚ አይባህል ናዓና እኮ ካለ እኮ ይዝግበና ቢዛስ ከማን ተቀጽዕና ዘይ አመና አሜን ኢልና ኳ ዘይብልና ባቂ ይግበና እኮ አይኑ هلا نفتح نبلو زلنا نبر فتحوا سبون كوي بلنا باين حق واسي ما فتحلنا كو املا بحقي تمقوا ما يتقارصوم ግን እትፍትሕየ ብልናን ወላ ሓደ ፋታሕ ይብልናን ኣብዚኣ ተትሪዋ ካብዝ ዓብ ዲክታተሪ እስክረይዎም ዘመነ ሲያዝዮም ወረቀቶም አባላሽዮም ዘለው ብዙሓት ማለት ወረቀቶም ሓዳሮም ከይትረፈ አባላሽዮም ሓጊስኩም ከምዚ ይበል ግበር ክስ ካብዝ መፀካ ዓዲ ባል ቀይራብል كم تغيركا بزيك مصخايم يلكا نمعاد زمصالو نسي يكونن كم غلايلو انت سرتسب فتتقاماي تدغافاي تالي كسنداب زح تاسر بيتي مبرك بتليفون يقبلك نجي غازي غيرني ريكورد يبك فصعادو نزي مستحللهم يم كاميرا غزون غيرو نموبايل ريكورد زغبرلا سب سلازي من كوي
ቀደም ግን ዋይ ሃገር ማምለኽ ከምዚልካ ቅዱሳን ተመሒሉ ሎም ኮዴ ማርያም ኢሉ ዝሕሱ ትውልድ ይበዝሕ ፊልጶስ ኣቦ ኢሉ ዝሕሱ ኣብና ኣረጋዊ ኣቦ ኢሉ ዝሕሱ ይበዝሕ ብፅድቂ ሓሶት ሕጂሲ ከም ፃድቃን መሲልና ብፃን መሲልና ምዝራብ በለመለ ዋጋ ይብሉ ብዙሕ ዝዕረ ነገር ኣለና ብዙሕ ምሳኻ ዝነበረ ሰብ ኣነ ተጠንቀቑ ዝብለኩም መሰጅ ኣይትፀሓፉ በቃ ትርጉም የብሉ ተሓደ ነቲ መሰጅ እንዳሃበ ኣባሪዕኩም ዝሓድር ኩሉ ሰብ ሓሳቡ ዋላ ሓጢኣት ለሚድናዮ ስለ ዝኾንና ኖርማል ገይርና ኢና ወሲድናዮ ማለት እምነት የለን ሓደ እኳ የለን ኮይኑ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 3 ወይ መዝሙረ ዳዊት ክትሪኦ ከለኹ ሓደ እኳ ጻድቕ የለን ተሓደ ነቲ ሓደ ተንኮል ዝመልአ ኣብ መልሓሶም ኣብ ትሕቲ ከንፈሮም መንደልተይ ካብ ጎረሮኦም ድማ ክፋኣት ዝፍልፍል ይብል በል ተፃዕርና ንቤተ ክርስቲያን ናይልስ ወዲ ቤተ ክርስቲያን ኣይኮነ ኢለኻ በቲ ክትጎ ምስተም ሰብ ይከራኸር ንዓንዶም ሳይተኸራኸር ሓቀኛ ትኾንካ ኣይኮንካ ንዓይ በለኒ ነቲ ህዝቢ ሲ ኣይኮነን ኣይትበሉ ንዓይ በለኒ መፅእ ካብዚ ስለዚ እዚ ኩሉ እንታይ ምግባር እንታይ ኢልኩም ሓድነት ንኸይመፅእ ፍቕሪ ንኸይመፅእ ሰብ ቅንዕና ኸይመሃር ነዚ ዝብል እምበር ኣፍ ሸምጢጥ ዝኸይድኮ ናትና እየ ፃዕዳ ኮ ብኣፍካ ይዛረበካ ዝፈትወካ ተኾይኑ ብኣፍካ ፀለካ ተኾይኑ ብኣፍካ እዩ I don't like you why because ከምዚ ስለ ዝገርካ so don't touch me I will not touch ተወዲ ያለ ዝፈትወካ ተኾይኑ ኣካዳድናኻ ዋላ ክፅብቕ ኢሉ ድኒቆካ እዩ ዝኸይድ ኣድኒቆ ፋክት ካብኦሙ ክንወስዶ ዝግበአና ብዙሕ ሓቂ ኣሎ እቲ ሰይጣናዊ እምነት ኢና ንገልፎ እምበር እቲ ስነ ምግባር ዘሎ ኣገዛኦም ኳ ዕምበባ ዝመልእ ይበቁል ኮይኑ ኣብ ዓድና ማለት እዩ እዚ ርኩስ መንግስቲ እዚ ካብ ዝመፅእ ኢድና ጥዑይ እንተዝኸውን ነይሩ ሲ እዚ ኩሉ ጎቦታት ገረብ ስቡ ኢልኩም ተኸልኩመስ በቂሉ ደይበቕለን ሪኢኹም እቲ ደም ናይ ስዋኣት ኣየብቁለን እዩ ንስውእስ ንወዲ ተኣልየሉ ነብኡ ተኣልየሉ እምበር ገረብ ትተኽለሉ ትገረብ ከይበቁል ደሞ ሓሳቡ ገረብ የለን ንገረብ እውን ተቃሊሶምሉ እዮም ንመሬት እውን መይቶም እዮም ስለዚ ብገረብ ጌርኩም ንህዝቢ ክጥብርዎ ደልዮም ነታ መሬት ስ ገረብ ጌርኩም ክጥብርዋ ደልዮም ንሱ ዓፅሚ ፍሲሱ ዓፅሚ ሰይሩ ስጉ ቆሪሱ ደሙ ፍሲሱላ ነታ ሃገር ሓቂዶ ገረብ ክበቕለላ ኣይኮነን ከምኡ ገይሩ ንሕና ዘርእና ክንበቕለላ ንሕና ነዲኡ ክነዕንግለላ ንወዲ ክነዕብየላ እዩ ወዲ ብዝበዓለ ይውዓል ገረብ ንትከለሉ ተልኩም ኣነ ይብለኩም ኣለኹ ካጋሽ ባርካ ስጋብ ሰንዓፈ ካብ ባፅዕን ዓሰብን ስጋብ ፀሮና ክሮስ ላይን ትኸዱ እዚ ኩሉ ንሰማዕታት ኢልኩም ዝተኸልኩም ገረብ ሓንቲ እኳ ዝበቆለ የለን ምክንያቱ ቁንዓት ሰማዕታት እዮም እምበር ሓሰውቲ ይኮኑ ንሶም ደሞምን ዓፅሞምን ኣይሕልፈናን እዩ ዋላ ኤርትራ ኣይተሃንፅዋን ይኹም ምክንያቱ ነቲ ሰብ ከይሃነፅኩም ንሃገር ምህናፅ ትርጉም የብሉን ጀሚርኩሞ ፋሒልኩም ሕጂ በዚ ስለ ዝኾነ ትምሕሳብ ለሚድናየ ኢና በቃ ናተይ እንዳሕዝናየ ኢና ብዘይ ቀላዓለም ከም ቁንዓት ክንዛረብ ከም ጻድቃን መሲልና ክንፈርድ ለሚድናየ ኢና ገበና ኣሚነ ኸማን ኤርትራዊ ኮ የቕሬታ ይሓትትኒ ኣይርታዕኒ ኢኻ ኮ ዋላ ትባህሉ ምስሉ ኮ ዋላ ትንፈርጤልያ ኮ እዩ ዝለካ እዚ ኢሉ ድርቅና ኣብ ልቡ ሒዝዎ ስለ ዝመፀ ኤርትራዊ ይቕረ ክሓትት ማለት ዘበት መሬት ትገልበጥ ተጋጊዐ